السلام علیکم۔ واجہ، چہ واجہ شیرگام لہتے بتل وانیں کہ اش حرف بے شروع بنت۔ حرف بے شروع بنت۔ گوشی کہ بادشاہ ءِ بادشاہی روت، مزور ءِ مزوری نہ روت۔ بادشاہی ناپادار انت، پلگ بوت کنت، الگ بوت کنت، بلے مزور ءِ مزوری ءِ کار ءَ کسے نہ بارت۔ آ پادار انت، پمیشا پہ شاہی و مزنی ءَ کس پہر مہ بندیت۔ باڈا بوگ، باڈا بوگ، نزور بوگ، کمتوان بوگ، مندگ بوگ، باران گرگ، اشتر یا چہ دگہ ہلاکیا بارانی بوجگ، اگدہ و ڈبہ برگ، اگدہ و ڈبہ برگ، بار دیگ، مرتگیں ساہدارے قبر کنگ، ماں ہاکاں کل کنگ۔ دو، چیر دیگ، چیزے سرا ہاک ہمینچو ریچگ کہ آ ہمیشان چیرا گار بیت۔ ہاکان چیرا کنگ، ڈبگ، گار کنگ، اندیم کنگ، بار گوشگ، پہ بڈ یا پہ اولاکے بار برگ، بارے چہ یک جاگہے پہ دگہ جاگہے برگ، بار کنگ، بار کنگ، بار لڈگ، ہما لڈگ، بڈ بار کنگ، بار گرگ، ہاکان چیرا بوگ، دنزین بوگ، چیر زمین بوگ، چیر ڈگار بوگ، ڈمب گرگ۔ شاہ واجہ شیرگانی کتاب بتل و گوشتن و گالبند، شیرگان کتاب، شیرگان کتاب گوشن چیا۔ بارا گوں ہوشبر ءَ ملڈ، مہ دورسریں کوراں مبوج۔ گرانیں بارا چلک و ہوشبر داشت نہ کنت۔ چشیں بار واجہ باید انت کہ دورسریں کورانی تہا منزل بکنت۔ ہر کارا چار بچارا احتیاط المی انت۔ بارا کپگ، بے وس بوگ، نزور و ناتوان بوگ۔ دو، الاک و اشترے لاگر و ناتوان بوگ کہ بارے برت مکنت۔ بارے برگ، پہ جیڑہے یا پہ زوراکی دگرے بارانی چہ اولاکا زورگ و برگ، بارے بندگ، اسباب و سامانانی بندگ، یا دومی معنائی پہ سات و سفرا سرگرگ، تیار بوگ، پہ روگ ساجو بوگ۔ سیمی معنائی مرگی بوگ، سکرات بوگ، بارے زیرگ، کمک کنگ، ڈبے زیرگ، ذمہ زیرگ، بارے کشگ، جنجال و مشکلا کشگ، یا دگہ معنی سگگ و برداشت کنگ، بارے گرگ، چہ اشتر یا اولاک سرا بارانی ایرگیجگ، بار باربر، اشتر یا کجام دلوتے سرا لڈتگیں بستگیں بارا دور کنگ۔ باری ملٹری ءِ پہ تپاک ءِ ترک زنگی ءَ پلار داتگ۔ بے ارزشیں، بے ارزشیں، بے ارزشیں شے بارے نہ ترینت، ایشی پہ کسے ءَ مان نیارگ۔ باروا گوشگ بیت۔ بارے تنگ کنگ۔ منتواراں واجہ، باز باز منتواراں۔ شی واجہ شے رگامی بتلانتے کہ من ونتیں۔